السلام عليكم. اليوم غادي نشوفو كيفاش نديرو ان سيت ويب ونأكسيديو ليه من لاكستيريور، من الانتيريور ومن لاكستيريور، بحال ان سيت ويب لوكال. دونك سي جوست ان تيست، ومن بعد غنديرو ان سيت ونديرو ان لود بالانسر، الى طفى مشانا واحد يبقى لنا الاخر في ان افيليبيليتي سيت. كيف شفنا قبل افيليبيليتي سيت و افيليبيليتي زون، اللي ما شافهمش يشوف لي فيديو اللي قبل. ce sont des formes de high availability. High availability بالنسبه للسيت ديالنا. تنقولوا سوبوزون مثلا لو سيرفر يقدر يطيح، الراك طيح، او لا زون اون جينيرال كامله طيح فين كاين لي داتا سنتر، لو سيت ديالي يبقى خدام وفونكسيونيل. الهاي availability كيف قلنا فيها الافيليبيليتي سيت والافيليبيليتي زون، وكاين السكيل سيت. Donc, on va créer une machine virtuelle. On va créer une ressource qui est une machine virtuelle. On va faire le rôle de JS. Donc, il faut qu'on ait la ressource ou qu'on ait create. Quand on a l'OS DNA, que ce soit Windows ou Linux, on va créer une ressource groupe. C'est juste une flagship directory qui est les unités organisationnelles. Donc on se met au web ou l'un des intranet. Ok, maintenant la liste on dit create new ou qu'on dit intranet. Là si vous voulez noter le nom de la machine virtuelle, on se met au web web one ou l'intranet one. Intranet واحد نزيدو الثانية من بعد ندير واحد التيغير ونديرو واحد لا ريجيون خصنا نخليوها نديروها في لا ريجيون يو اس است يو اس ولا نديرو سنترال يو اس المهم نخليوها هنا باغ ديفو ونديرو سوت سنترال يو اس l'availability. Donc pour l'instant on dirou l'availability on khliouha hakda l'image a de faire l'image la machine la taille ديالها le CPU on khliou aqal haja 2 CPU la 8 giga de la RAM ana hit ma hadou ma yemkinch ni sélectionner ala hasab subscription li عندي ana c'est une subscription gratuite. Donc subscription, donc on dit on a username et Gmail, mot de passe, dire un mot de passe. Ok. Bech, tu connectes à distance, parce que nous avons le port. نختاروا لي بور اللي غنحلو على في لا ماشين فيرتوال ديالنا. غنحلو لو بور ار دي بي. ار دي بي هو لو بروتوكول رومون ديسك تو بروتوكول، كانت كونيكتاو ليه بال ام اس تي اس تي مايكروسوفت سيرتي مايكروسوفت ام اس تي اس سي مايكروسوفت تيرمينال سيرفيسز كلاينت. دونك تنديرو اوفري وكنحطو هنا لادريس اي بي ديالنا ديال لا ماشين فيرتوال. On rendira le port HTTP. Le port HTTP, c'est le port 80. Donc, vous allez nous connecter au web. Le web, le navigateur, on se connecte à la machine virtuelle d'IANA, l'adresse IP d'IALA, ou là, on sait où il y a un nom DNS, et le nom qui pointe à l'adresse IP. اختارينا ال HTTP وممكن لينا نختار حتى ال HTTPS 443. هو ال HTTPS خاصنا واحد سيرتيفيكا هي اللي كتمكن لينا اننا نتكونيكتاو ليه اون مود سيكوريزي، يعني كناخدوها من عند روت سي اي الا كان عندنا واحد l'autorité de certification في l'infrastructure ديالنا، او لا كناخذوها من ان اورغانيزم تيير بحال GoDaddy ولا بحال مايكروسوفت ولا بحال جوجل مثلا، ولا بحال ان سوسيتي اللي كدير كتعطينا اون سيرتي بحال كتقول لنا هذا لو سيت تقدر تكونيكت عليه وراه سيكوريزي لي زيشانج، و لو كليون هو كياخذ اون سيرتي. Donc, on va se contenter le port
HTTP ou RDP. RDP peut se connecter à la machine virtuelle ou HTTP peut se connecter au site DNA intranet. On va créer la machine directement. Quand la machine DNA, le rôle DNA 2IS. Donc le rôle 2IS, c'est-à-dire qu'on a la possibilité de connecter via le web la machine DNA. Là, il est en train de créer la VM. Qu'est-ce que tu veux? C'est très très facile la création d'une machine virtuelle dans un environnement Azure. Mais si on-premises, yani l'infrastructure local, ça prend un peu de temps à ce que tu connectes le vCenter ou le ESXi ou tu crées une machine virtuelle, tu l'image, ou je pas de Là, rapidement. On va trouve d'autres choses plus rapides. Il y a le service web directement. Là, mais si je cherche de l'OS ou la cherche de licence ou la cherche de Donc, apparemment, la machine virtuelle a été créée. Donc, un chez Oléa directement. L'adresse IP est un AIAD. Il y a l'adresse IP publique. ارجعو نخرجو نمشيو لهاو مثلا باش نعاودو نرجعو لها دونك هنا كنجيو لاول ريسورس او لا كنمشيو لهاد المنيو هنايا وكنديرو اول ريسورس او لا كنمشيو ديراكتومون فيرتوال ماشين ها هي كتبان لينا لا ماشين ديالنا سي اون فيرتوال ماشين ها هي خدامه سميناها انترانيت ها فين كاينه لامبلاسمون ديالها دونك غنبركو عليها اولا غنجيو لهنايا مثلا وغنقولوا له تكونيكتا لنا لادريس اي بي بوبليك ديالك هي اللي خديناها كيف كتشوفوا حنا غنبركو عليها وغيعطينا لادريس اي بي بوبليك ديالها هي ادريس اي بي بوبليك دونك حنا كنجيو كنكتبوا هنايا تنديروا ديماري اكزيكوتي كنقولوا ام اس تي اس تي مايكروسوفت تيرمينال سيرفيسز كونسول دونك وتندخلوا ليه كان ديرو لو نون دوتيزاتور اللي درنا توت الوغ في الاول جمال مود باس ديالنا كذلك ممكن نفتحو لا ماشين ديالنا في هاد الحاله هنا كيقول لنا راه الار دي بي ما دايرش ما عنديش سيرتيف هنا باش تكونيكتا ا ديستانس خاصك يكون سيرتيف وهو كياخد كيكري وحده عنده فلاماش لوكالمون ولكن ماشي سيكوريزي هادي خصنا اوتوريتي دو سيرتيفيكاسيون هذا درس اخر عاوتاني دونك حنا غندخلو ليه كنجيو هنايا كنمشيو نحلو سيرفر مانجر باش نزيدو لو رول دو سي اس دونك ولا كنتسناو ها هو كيتفتح راسو هذا هو لو سيرفر ديالنا سيرفر لوكال نجيو نشوفو لي كاركتيريستيك ديالو تخي لي شي شويه لا كونيكسيون كاين دونك فوالا هنا غنجيو ل نديرو ان تيست يعني نتكونيكتاو لو سيت قبل من نديرو كومسا قبل من انستالي دوزيس C'est-à-dire l'adresse IP, donc Marais Connectage, normalement Marais Connectage. Là. Donc Marais Connectage, on a un chien Zido, le rôle 2IS. Next, next. Alors, de yes, tac next et le suivant suivant charo
directement, c'est très très facile. Maintenant, l'installation. Donc d'abord, normalement, il a le navigateur actualisé, il connecte rapidement. Donc voilà, d'abord le site d'Ena. J'en ai la VM ou une modification en Geolinaya, choose 2IS. On modifie la page DNA, Geolinaya, tac. Le serveur, sur la partie du site. Geolinaya. Donc, Dino Explorer. Il y a la page de Twitch Lina, on dirait une modification à l'IA. Le bloc-notes. La page à l'IFNA, il y a l'IF navigateur. Il y a. Donc, à le côté là, on a un code simple, on web. One, l'intranet de test. Le centre est octave, centre. Dire ou des sous de ligne. صافي نقدروا كاع نديرو شي كولور هنايا نديرو احمر اوكي اون ستوف كارد سيتو نرجعو لاكتواليزيو Voilà, intranet. Qui vient aide l'adresse, il est non sécurisé. Bah, ajouter HTTPS, quand j'ai la machine Diana, ou quand hello le port, quand hello le port HTTPS qui vous dit comme, ou chasna d'arroré une certif. Donc, quand j'ai networking, هنا كنقولوا ليه مثلا ها هما لي بور اللي مفتوح ال ار دي بي باش يقول لك اتونسيون راه فيه مشكل دو سيكوريتي كاين ال اتش تي تي بي وكاين كنزيدو حتى ال اتش تي تي بي اس انا غنوريكم غير كيفاش كنزيدوها ولكن حنا ما غنديروهاش حيت ما عندناش اون سيرتيفيكا دونك كنقولوا له اجوتي واحد لو بور شنو هو لو بور نديرو 443 وكتعطي السميه ديالو هنايا لو بور 443 هكذا كان اجوتيو لو بور و من بعد كنمشيو ل 2 دي اس اوسي و كنديرو سكون ابين البايندين كنجيو هنايا كندخلو لو سيت ديالنا هو هذا ها هو كنجيو لهنايا كنقولو له ايديت بايندين فوالا تيقول لك هنا راه كاين غير لو سيت غير لو بور 80 اللي مفتوح حنا نقول له حلينا حتى ال HTTPS بحال هكذا وكيقول لك اختار لي السيرتيف حنا ما عندنا السيرتيف وكدير اجوتي وكتكونيكتا لو سيت ديالك من بعد ب HTTPS عادي دونك هذا هو الدرس ديال اليوم نتمنى انه ينال اعجابكم وتطبقوه غنديرو في الدرس الجاي اللود بالانسر ونديرو دو سيت ويب عندنا ونتفاو واحد ونشوفو الاخر كيفاش غادي يباسكولي عليه شكرا على التتبع ديالكم ومع السلامة